نشان تے لاوݨے۔ مشین تے کݙوں نشان ڳولیسوں؟ کتھوں کھڑے؟ نہیں، کہ ݙیکھو کہ ہر چیز تے تہاکوں کمپیوٹر تے اعتماد ہے۔ اعتماد ہے۔ تے کیا خیال ہے ایندے اتے اعتماد کینی؟ الیکٹرانک، اے وی تے ایہ کمپیوٹر ہے۔ کیا ہے ہݨ؟ اڳوں تاں ݙوکھے لا تے آپ رکھیا ہن، کیا پتہ کیڑھا روز چیک کرویسی، آؤ سہی۔ اے ہے، اے کائنی۔ کیڑھا او چیک کرویسی؟ ہاں، چاچا جی، تہاݙی کیا رائے ہے؟ ساݙی ہک رائے ہے سئیں، بس جو کجھ ہے اساں نہیں ڄاݨدے، اساکوں نہیں پتہ لڳدا۔ تہاݙے واسطے نہیں، تہاݙے واسطے سادہ طریقہ صحیح؟ نہ، نہ، ساݙے کنے او سادہ ٹھیک ہے۔ اساں آپ تاں ایندے سامݨے لائے ہی مہر تے انگوٹھا لاوݨے۔ اساں ہک ووٹ ݙیوݨے، او لاوݨ آپ دی مرضی، اساں کجھ کر سڳدے ہیں؟ چاچا سئیں، تہاݙی کیا رائے ہے؟ سر، جیڑھا حاکم آوے، اوکوں سلام کرو، بس۔ بس، ٹھیک ہے۔ تے بھائی جان، ساکوں ووٹاں والی صندوق ہی اوہا ݙیون تے پرچہ ہی اوہا ݙیون، اساں مہر ݙیکھ تے لیسوں۔ یعنی کہ تہاکوں ایندے اتے اعتماد کینی الیکٹرانک، او صندوق دے وچ تاں نہیں، تساں نشان تہاݙے ہوسی، کمپیوٹر دا نشان ہوسی۔ سر، ٹھیک ہے، تہاݙی ڳالھ اساں منیندے پئے ہیں، اے کمپیوٹرائز کر تے نے بھئی، اے ذرا سب توں بیسٹ ہے، ٹھیک ہے، لیکن بیسٹ انہاں واسطے ہے نا۔ اے پہلے آہدن، او انہاں ووٹاں اچ دھاندلی تھیندی پئی ہے، ایندے تے ہک بٹن دبیسن، اے تاں آٹومیٹک دھاندلی تھی ویسی۔ اے تاں سارا کجھ سسٹم کمپیوٹر سسٹم ہے نا۔ ہک بٹن دبا ݙیو، سارا ختم کرݨے، سارا ختم تھیا ویسی۔ کیا پتہ کیندا کھڑے تے کیندا ڈیلیٹ کر تے نے۔ یعنی کہ تہاکوں ایندے اتے اعتماد کینی؟ اعتماد کینی۔ اے ان لیگل کم ہے۔ السلام علیکم۔ ہاں سئیں، حکومت نے الیکٹرانک ووٹ دے بارے، یعنی کہ تہاݙی کیا رائے ہے کہ صحیح ہے یا؟ کیا بھائی، آپاں کوں نہیں پتہ۔ تہاکوں اعتماد ہے؟ کینا سئیں۔ ہاں سئیں، تہاکوں اعتماد ہے کہ اے طریقہ کار الیکٹرانک صحیح ہے ووٹ دا؟ جی ہاں سئیں، بالکل ٹھیک ہے۔ بالکل صحیح، تہاکوں اعتماد ہے؟ جی ہاں، اعتماد ہے۔ السلام علیکم۔ اچھا، اے حکومت دا جیڑھا اے الیکٹرانک ووٹ دے سلسلے دے وچ تہاݙی کیا رائے ہے کہ اے بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙی رائے اے ہے سئیں کہ تقریباً 1970 کنوں اساں ݙیکھدے آندے سے کہ ہر الیکشن دے اتے دھاندلی دا شور ہوندے، دھاندلی دا شور ہوندے۔ اگر اے صحیح ہے تاں ٹھیک ہے، اساں تاں ایندے اتے راضی ہیں، کیونکہ دھاندلی دا شور تاں کائنا تھیسی نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے جناب؟ ٹھیک، خیریت ہے؟ ٹھیک، اللہ دی رحمت۔ اچھا، اے ݙسو کہ حکومت نے الیکٹرانک ووٹ دے، ہک مشین دے، یعنی کہ الیکٹرانک ووٹ دے، تے تہاݙا ایندے وچ کیا رائے ہے؟ ٹھیک ہے، جیڑھا کجھ کریندی پئی، ٻیا اساں ہݨ کیا کر سڳدے ہیں؟ آکھ سڳدے ہیں۔ تساں حکومت جیڑھا کجھ کریندی پئی، تساں مطمئن ہیوے؟ اساں وی مطمئن ہیسے، ٻیا کیڑھا کجھ کرے، اساں ہݨ کیا کر سڳدے ہیں؟ غریب لوک ہیں۔ نہیں، تہاݙی اپݨی ذاتی رائے کیا ہے؟ غریب یا امیر؟ ذاتی رائے کیا ہووے؟ بس جیڑھا کجھ چلدا پئے، بس ٹھیک چلدا پئے، ٻیا ہݨ کیا کر سڳدے ہیں آپاں؟ آپاں لوک کیا کر سڳدے ہیں، میکوں اے ݙس۔ نہیں، رائے تاں عوام کوں ݙس، تاکہ ݙیکھݨ والی عوام دی رائے دا تاں پتہ لڳے نا کہ عوام دی رائے کیا ہے۔ بس دھاندلی تھیسی، ٻیا کیا تھیسی ایندے وچ؟ یعنی کہ تساں ایندے اتے متفق کائنی وے؟ ہاں، جی ہاں، جی ہاں، کائنی۔ جی ناظرین،